waxa istuudiyaha telefishinka Somali News TV ee magaalada Goldogobi ugu soo booqday Abwaane Maxamed Xaamid oo ka mid ah abwaanada sida caanka looga yaqaan Puntland qaasatan gobolka Mudug. Waxa uu abwaanku iga waramay marxaladda Soomaaliya ay haatan ku sugan tahay taasi oo ah dawladan cusub ee dhismeysa. أول حاجة مانجا ونوت من مشاهدة اللي بعمل فيها شيء استوديو أنا لوسا فوقك يعني دم عن قفقو وما صرتوا إلا وجهه كه من الدارو كمان طبعا يعني بكم حال كده يعني في الناس بس يا ويا مثلا عشورة فلا حقيقة وحنا من كل وح أيامهم بمسكح لي اللي قلب لي يكتب وحيي وعندونا يبلسليف كل الجيلين كرتا أنا كمرين كرتا تتكلم كورة خوشي كرتا أيام آدي آدي وفكرية وحد كرتا وحد وحويان وحد هنان كريم هورين إلى هيك ما بغاتك لو بدو عليها وحد هنان كريم هورين كريم إلى هيك ما بغاتك ما أنت وحنا هيسة وحنا هنان كريم أنا هورين لنا وحويان ما أنت أنا وحنو بعلي تقولت وحنو بعنا دت نبرة وحنو بعنا سومالي وسوالف سأل وحنو بعنا سومالي ونك مراد كلين إنتو كونها وش شيء كسوق كونها كلتين كرو وأنا ما أنت قبيل يقول لي إني قرن بينه وحيله قرن نهضوا سومالي ومقتبا وأدو بعنا تيران دين قبلي وقت بعنا قد ما ذي ودولة دي هذا يعني ما أقدر وقت جالي لما ذي وقت جالي تهوى دماغي من هر لا إلا بسالة دونية ولا لا قوة تن هر كلي برلمان كوا ربائي ما أنت ملحوين دورتا وي برلمان مغلام دلك إلا هي ماشي جيني ولا لا سان آدي أبو حمد عنا إنت أنا يبن محمد ولا هذا ملحوين كلا دورة من إن أنا وحتر دار اللي جيجر فيه فرين اللي جيجر فيه أن آدي أبو حمد عنا واتهي أبوان وأنا في عنينا بريدة ما كفرينت أما قاب سوغان الأهان بأبو مرنة هاي بيسه ما يقول وحرو مرنة يا دردارا أو عادية أو هاي نمو أيان وخلا دردار ميا دردارا هاي دولا وحاوين نما يهو إسلام باتيهين كتاب قرآن باتك عمت الساعتين وحالة شيئة لمن دلتاتياشا حتى مانت برمان كالوضو ارتكاملا oo dadka qaar ma aqaan kuliya bay waxay tahay ka soo wariyeen ninka aniga ee codka ishiya in aan la intu doono lacag baan siinaya maxay yeelan anigu hadda waan helayaayo hortan baa waxweynaha la dooranayo ayaa aniguna lacag taydii ee halkaas ka raadsanaya marka waxa weyn nimay oo niman islaama baa tihiin sheeganaysaan anaguna idinku tuumaynaa inaad dad islaama tihiin intiina badan ina kulli waa dad muuminiin oo fiican waa tihiin haddii waxaan ku qabiraaneeyaa baa naga yaqaan waxaan idin leenahay niman yahow nin walba god yar baa loo qodayaayo dunyada wuxuu ka gelayaa mutag iyo bar hadduu u dheer yahay ayaa dhulka laga gelinayaa maantana soomaaliya meeshay marayso waad arkaysaan magacana waxaa soomaaliduna waa waxaa maamaada jirta shisheeyahoo la yidhaahdo magaca wanaagsan taajirnimada waa ka fiican yahay waxa weeyaan maanta soomaaliya gacantiinay ku jirtaa ilaahay gacantiisa ku jirtaa maanta gacantiinay ku jirtaa mas-uulka waddanka joogaa ee maanta soomaaliya arrinteeda u ah laga sugaya waa idin ilaah baa idin ku dhaarshay maanta lacag ha u xilanina oo ha u xilanina xigto oo ha u xilanina goboleysi soomaaliya say u kala daadsan tahay waad arkaysaan sabab arkaysaan waa weyaan hadaladaydii dadib uguma noqon karo hadalku waa dheeraanaya haddaan waxyaan ka dardaarmay oo dan dib ugu noqdo waxaa ku jirtay waxa dayrka loo kala xidhay waxay wada jirkii diiday ee aanu kala daadsannahay way iga degi weyden baatuxa gabay oo hontiriye ku jirtay war maanta soomaaliya inaanay cadcad haysta haysanin waa garkaysaan waxaa laydinka rabaa dowladdii isu keeni lahayd inaad dhistaan dowladdii dadkaa isu soo celin lahayd inaad dhistaan waxaan doonaynaa dadka soomaalinimo in lagu hanuuniyo nin wali oo maamul goboleed haystaa wuxuu dadkiisii ka dhaadhiciyey inay dowlad yihiin waxaa la yidhaahdaa dowladda somalilan waxaa la yidhaahdaa dowladda puntland waxaa la yidhaahdaa dowladda galmudug waxaa la yidhaahdaa dowladda hirshabeelle
دولة دائما سومالي كونفر قلبه دولة دائما محجو بلان وروحاس دولة دا سومالي قورنا اللي تقى يامرك وروحا وحال الدولة انتي بلوغة شقينه وحا دولة هالمقع دولة وحين يكون قولنا هالمقع بس انت كلمة مولك عليه ما مقع يا هلا فيه انت كلام مرعيك عليها وصية الدولة هاي دولة معها ومامل مرع مامل هوصية انت كلام وشغل اه وتسطور وغفر وان قفت اللوغو جواب كرين دولة هوصية وقضر قضر كاللواب وحان ليها حدية اذركو هاي لكي بشهديكو هاي صور كنين اه صباح والبقى على طيلة لكي بشهد صباح كليين على كباقا بالغاربا انا اصدق على طيلة غاربا إن عالم يعلم ماشاء الله قال أن ماشاء الله قال قال تعالى يا رب وإن جهدين أدر كتير بشدة قبني أين كنين كذي أرين أن يعلم في تمين ومحن في راسي بوم بورسة وأدر كسيف فسين قال أنا سو دمن ما إنه وحويان فدرال بالي تذكر هو فدرال بالي فدرال مدي من مانك وابن قبيل بينو كلا إنو كلا وغنى قبيل بينو كلا وغنى قبيل بينو كلا وغنى وحويان فدرال قبيلة وما أرجع سوماليا فدرال مقاوي كرتاه تطوى ورالية سري أولي تير كلا وتجية كتمن أول قرية هو يداهر الدين بينو ملاهي سنا تعد إله دوت هذا الكوي سجمن إيه دقن كدو جاه دو كار الكوي سجاه معي تير كوغل إدل كنا ويسكي على دمان على ذي سيا بدي كمادة العصرة، ومرة هذيل كسوق علينا ودرس ولا حتى لو إيش كتجانا فدرال تم في لقاها وجد جوز، وروح هذي ليسان، فدرال هذا ما أنت مني هنا واحد من قبيل كأوفر بيننا، هذي واحد من ملك الكريدي هذا جيّا، إن الله يسوع تجيّا حتى نتل بس ورودي، تفرار بين واركاتو قبل مريء، حتى نشيد تمنو حي سونا هاي، لقمتي كثاني. Tulah kuma kesemuan hati cari yang mana. Insan tur tersuap kawan kawan tir tersuri lainnya. Aman nana terbar orang lain nama cari yang. Walau hawaian, mana federal mana ini kabil bayu kalau soalnya. Kabil bayu kalau soalnya. Tiada ni mana cakap kuma jari ini. Hatta dua lagi ni yang ini wadah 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 kuma jari ini. Arin cara inti blog up tersuap bahan. Arin cara inti blog up tersuap bahan. Walau kalau bahan, walau halal malah hawaian itu orang mana. ملحوينك لو ودك مجنون ملحوينك لو ودك وعين المسجرين شرع التسطور وعين رسول صلى الله عليه وسلم هبل ماما يعني فرصة هبل فرصة هبل فرصة هبل هل ملحوين وين مقع ملحوين وين هل الوطا هل من فملحوين وين كلا وقلب قلب كلا ماشي يلا وحوين وأن قدت هاجرة معي حتى نطلب سلام معي تسقو حنا عدت هاجرة حتى نفوق سلامة هاي تاكل نكال خوكا توضى بيل مالهتين اينا ديغلي نكال هاو تلابين يتحقال بطا إلا يغفر تونا دو قوله وديلا تفتا وإنا تعبر ابن يتميري يبريسي يقلي كي والبابا بيارة ببنزة تاكير فخره ويسكتك إياه يباني ورنما يهو فخر مكي يغين قال لها برينا تبتنا لهو هبران إنسان اسكده هيا نكو عدام السياسة أنه أنلين هاي أن تغجليني إن دولة اللي قانوا الله قنصري أن عيدانوا نفو تغجليني حدانوا نفو قولة أقمينينينا الدولة تاي ودولة عالم تلقى قنصري هاي تاي حدانوا قولة أقمينين حدا نفو كامت تبر عليك تلقى تفرار قينا نيزيه تلكين هو برواقه وحال لها جوية وطلكين ونما يوصل يسول لي دي سانا يسول لي دي دولة اللي قانوا صوماليا بابي كرامة دولة اللي كان أدون كلاجت قديم سومالي فلان كرما، هرت إنت واي إنت عين تردار، أنا بقول مولا هذا شيء لك هو تردار، واحد إنت أيوه هي، واحد إنت أيوه هي، واحد دكتا في هذا بنامبا هذا دولة هاي، كلام بين تو واحد كافي لابسها برلمانها يجلس وزارها. إيه ملحوينها إيه يعني دولة دي كبلا وطاكا دنبين حتى ان دولة كلا دنبين ايني ودولة اسكار برديسو تبتشتو دولة دولة تذكرة في يدي اركيا وحالة دولة برلمان كيوغسن ايا صدوان انتلين ايا
فالرمان في أقسم أيام الأحويني وحليه بان هلبا والحسين شو سيري هلبا والحسين فالرمان في أقسم أيام حليه أحكاها صدا وردتك الشرع نصر السمعية وما تتلك تحط الغيسان تلك الشرع نصر السمعية انت أسران ورواه أما شنت يا ابن حامد أدم هاسمي هاي هوتي وحا وكار لي وحنا حلب الصومالي أي هذا خسران كاي مؤمن جامع عيسى الأجمل ورباهين تورك الصومالي نيوز مقالة قول دقب.